دوڙ مان رپورٽ پيو ڪري غلام مصطفيٰ بروهي دوڙ شهر ۾ منشيات کان پاڪ سنڌ جي عنوان هيٺ دوڙ شهر علمدار چونڪ تي جسقم بشير خان قريشي تعلقه دوڙ جي صدر طاهر علي زرداري سٽي صدر راشد بروهي جي قيادت ۾ هڪ عظيم الشان ثقافتي جلسي جو پروگرام منعقد ڪيو ويو. جسقم بشير خان قريشي جي مرڪزي صدر ڊاڪٽر نياز ڪالاڻي، جسقم مرڪزي اڳواڻ پنهل ساريو، مرڪزي اڳواڻ فقير امداد منگي، جساف سنڌ جي صدر حنان عباسي، ضلع صدر سيد ناصر شاهه مهمان خصوصي طور شرڪت ڪئي. پروگرام جي شروعات سنڌ ڌرتي جي قومي تراني سان ڪئي وئي، جنهن بعد مهمانن کي سنڌ ڌرتي جي شان اجرڪ جا تحفا پيش ڪيا ويا. اڳواڻن خطاب ڪندي چيو ته سنڌي ميڊيا هميشه سنڌ جي مسئلن تي آواز اٿاريو آهي، محترم علي قاضي صاحب ايڪتا ڏهاڙي جي باني آهن، جنهن هميشه هن ڏينهن کي مختلف عنوانن سان ملهائي سنڌ جي لاء جدوجهد جو حصو بڻجي پاڻ ملهايو آهي. هن دفعي منشيات کان پاڪ سنڌ جي عنوان هيٺ ايڪتا ڏهاڙو ملهائڻ واري اعلان جي آجيان ڪندي مطالبو ڪيون ٿا ته سنڌ کي منشيات کان پاڪ بڻايو وڃي. سنڌ ڌرتي جي ثقافت هزارين سال پراڻي آهي. نوجوانن کي منشيات ۾ مبتلا ڪري سنڌ ڌرتي جي وسيلن تي ڌاريا قابض نه ٿي ويا آهن. ڪارونجهر جبل کي ڌارين جي حوالي ڪيو پيو وڃي جيڪو اسان ڪڏهن به ٿيڻ نه ڏينداسين.